سڑکہ ہن تریم حق کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سڑکہ ہن تریم حق کیا فرمو کف العذاب فرموک سڑکہ ہن تریم حق چھو کس ازون تکلیف دیوان سبحان اللہ کیا چھو سون دین اشو باسن دین چھو محدود مسجد ہن چار دیواری مز ام نبر چھن دین ام نبر چھس بہ آزاد نی پنی مرضی گست تے گست کار نا نا دین چھو ڈیل کرن انسان سند زندگی سے یہ چھو زندگی ہند پر چھو بہ جات سے ڈیل کر سڑکہ ہن تریم حق کف العذاب کس ازون تکلیف دیوان تکلیف کم سے چھو دیوان تکلیف کم سے چھن دیوان نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم یہ تمن پرسنا مسلمان کس حاض گو اشید پن مسلمان کو سو یمس ناواس عبدالرحمن یمس ناواس عبداللہ یمس ناواس عبدالوحاب یمس ناواس عبدالستار یہ ہوئی گو مسلمان فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یل پرسنا کس حد کو مسلمان فرمو من سلم المسلمون من لسانه و یده مسلمان گو سو یمس زبان تاثر و زبیاخ مسلمان محفوظ یعنی ندی احسد کنس تکلیف ندی زین سید کنسی یہ ہوئی وہ مسلمان مسلمان گون عبدالرحمن چناو مسلمان گون امس میانی ماج چھو فاطمہ ناو خدیجہ ناو یہ مسلمان نا مسلمان گون سو یم سن زبان تاف سے کوئی بیاخ مسلمان محفوظ سلامتی دن یہ گے سلامتی دن بیس مسلمان پنی زبان ستی پنی ات ستی یہ گے مسلمان تحفظ دن پنی ات ستی پنی زبان ستی یہ چھا اس زبان ہندی شرنش یز محفوظ اشایت ات شرنش محفوظ اش بیس مسلمان سنگی شروب بنن بویس ات ستی واتنا ون امی شر زبان ستی واتنا ون ات شر سوتے پاتلی ات ستی شر واتنا ون گو مسلمان اس پیٹ حملہ ور سب دو مسلمان اس ات ستی تقلیب دو امیس تھاپڑ لائی امیس چوب دی اللہ تعالیٰ بچوئیں گے قتل کرن رب کرن رحم امیش یہ گو اتوک تکلیب زی ہون تکلیب گو مسلمان اس خلاب غیبت کاریں گے ام سن چگوی لکھیں گے ام سن زمانہ نہیں کاریں گے ام اس متعلق غلط کاتوانے یہ گو زبون سے تکلیب سڑکی ہوند حق کیا سڑکی ہوند حق چو یہ تو سڑکی پڑ بھی کون سی دی جو نو تکلیب نہ دی جو کون سی اچھی تکلیب نہ دی جو کون سی پنی زی سے